معانا كلمات في جبن اكثر المناطق في اليمن ما يفهمواشي ويضحكوا عليها. قالوا عشان نوضح لكم اللهجة الجبنيه، مدينة الملوك جبن. الكلمة الاولى تنه. وشي تنه؟ تنه يعني ساع تنه، تنه صغيرة. لما يقول لك الواحد ساع تنه، تنه يعني صغيرة. دحنه، الدحنه هذا يعني اذا انتم جالسين في مكان محووصين كلكم متزاحمين تقولوا دحنه، نحن متداحنين. هجمك، هذا الهجم يعني من البلاء، الله يبليك، الله يهجمك، هجمك يعني بلاك الله. وتشحر، تشاحر هذا يعني انظر شوف، تشحر. وكنك، هذا اكثر حاجة يتعلقوا عليها كنك. كنك يعني ايش فيك، مثلا حضر ايش فيك، كنك ولا وش حصل فيه كنه. واسكذه، وهذا كلمة اسكذه لما يقول لك خلني اشوف، مثلا مع واحد داخل ليعالج التلفون يقول لك شفت هذا، يقول لك اسكذه خلني اشوف، يعني اسكذه. وازدالي، ازدالي هذا يعني خلني يعني ازدالي اني اذكر، مثلا حصل قبل فترة اظن اني اذكر، يعني ازدالي اني اذكر هذاك اليوم. وفدقه، وش الفدقه؟ يعني بز حجر وسكع واحد في راسه، فدقه، فدقه في راسه. وسبعة، هذا السبعة ما ينطقوها الا اصحاب جبن، سبعة، سمعتوا؟ وكثير من الكلمات المتعارف عليها ومش ذاكر انها هذا الحين. اللي عارف بكثير من الكلمات او يعني مرت عليه يحطها لنا في التعليقات. واقول قولي هذا واستغفر الله لي ولكم.